اور الحمدللہ مئے برادر مکرم واجہ نیاز زبان وش لسان وتی وشیں آواز شیرکنیں گالانی گوما چی ہمینچو تعریف بکنیں کہ باز کمیں۔ الحمدللہ اللہ پاک ءَ چونیں مقامے، چونیں عزتے، چونیں حیثیتے، چونیں درجہ عطا فرمائینتا کہ ما حیراناں کجام انداز ءِ گوما پاکیں دریں پیغمبر ءَ نصیبی اللہ ءِ تعریف ءَ کن۔ میدان محشر گاہ یعنی 100,000 رندا آ زبان، آ لنٹ چکگ ءِ قابل ایں کہ آئی لنٹانی سرا تعریف محمد بہ بی، تعریف نبی بہ بی، اللہ ءِ تعریفات بہ بی۔ تو منی عزیز دوستو، واجہ من دعا کی رب ذوالجلال ءِ کرا کہ اللہ پاک واجہ نیاز زبان زندگی ءِ توکا خیر و برکت مان بکا اور دنیا ہستی اللہ تبارک و تعالی آئی ءِ گشتگیں نعتانا، آئی ءِ گشتگیں گفتارانا، آئی ءِ شیرکنیں گالاں کہ آ وتی زبان ءِ سرا اے وڑیں پر بند و وشیں نعت بندی 100,000 تعریف ءِ قابل۔ عزیزان محترم، قیامت تک اللہ تبارک و تعالی آئی ءِ گشتگیں نعتانا ہرچی کہ شاعرے ہستے کہ حمد و ثنا وانی درست نہ گشتگینا، بالخصوص واجہ نیاز زبانے گا اللہ تبارک و تعالی مئے گو شمئے واسطہ ہدایت ءِ ذریعہ جوڑ بکن۔ ہرچی کہ مولانا صاحب ءَ گوشت، اللہ پاک ءِ گپانی سرا مارا شمارا ہدایت ءِ ذریعہ جوڑ بکن۔ اور ما شما اللہ ءِ کرا وتی گناہگاریں دستاں چست کنیں، دعا کنیں کہ رب ذوالجلال مئے گو شمئے درسیں جائز مطالبہ کناں وتی بارگاہ قبول۔ دستاں چست کنیں۔ الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. يا رب ذو الجلال، يا مولاي، یا اللہ، یا منی پاکیں رب، یا منی مولا، یا منی کریمیں ذات، اے منی مہربانی خدا، یا اللہ، کہ مرچی یا اللہ منی ماتا، یا اللہ منی گوہارا، یا اللہ منی براتا، یا اللہ وتی دل تحت سوکے گما، یا اللہ اے قرآن محفل ءَ ایر کو، یا اللہ می ہما مرحومیں برات، یا اللہ کہ چرے دنیا چہ شت، اے اللہ، من 100,000 رند وتی گناہگاریں زبان ءِ گوما، یا اللہ وتی برات، یا اللہ من شاہ جان واسطہ دعا کی کہ یا اللہ تو یہ قبران جنت باغ پاک فرمائے۔ یا رب العالمین، اے اللہ، یہ پسماندگاں صبر جمیل عطا بفرمائے۔ یا رب العالمین، یا اللہ، یا مادر صبر بدے، یا اللہ، مئے امار صبر بدے، یا اللہ، مئے ابا جان صبر بدے، یا اللہ، یا ما برات و گواران صبر جمیل عطا بفرمائے، یا اللہ، یا چک اولادان صبر جمیل عطا بفرمائے۔ یا ارحم الراحمین، آئی قبرار جنت باغا باغ بکا، یا اللہ، یا منزل آسان بکا، یا رب ذوالجلال، یا الہ العالمین، یا اللہ، آ مرحوم چک، یا اللہ، یا فرزند، اے چورا، یا تو کے چورا، یا اللہ، وتی نادرائی، یا الہ العالمین، یا اللہ، یا رب ذوالجلال، یا اللہ، تو وتی زانتکاریا، یا اللہ، تو وتی ڈاکٹریا، یا اللہ، تو وتی غیبی کسانا، یا اللہ، دنیا ءِ ڈاکٹرانی دیما ما عاجز بی، لیکن اے خدا، تئی ڈاکٹری ءِ دیما ما عاجز بی کہ یا اللہ، تو للہ الصمد ذات ئے، یا اللہ، تو رحمان و رحیم ذات ئے، یا اللہ، تو آ بہشتی ئے، یا اللہ، تو آ مرحوم اولاد آرا، فیروز جان آرا، یا اللہ، صحت مند بکن۔ یا اللہ، تو آئی را شفا بدے۔ یا اللہ، ہرچی کہ بیمار ہستاں، یا اللہ، تئی دربار بچے لوٹگانا۔ اے اللہ، ما کسے دل حالا نزانی، تئی ذاتا چہ سوا۔ یا اللہ، مرا لوٹگے طریقہ نے۔ یا اللہ، مرا لوٹگے طریقہ نے۔ یا اللہ، مرا طریقہ نے۔ یا اللہ، مرا کام دے۔ یا رب ذوالجلال، ما کم لوٹا تو مرا گیشتر عطا فرما۔ یا اللہ، مئے دامنا چہ رحمتا پر بکا۔ یا اللہ، ہر مسلمانے، ہر یکے مرحوم کہ دنیا چہ وفات بوتگا، یا اللہ، درسیں میتانی قبرانا یا اللہ پر نور بکن۔ یا اللہ پر نور بکن۔ یا اللہ، تمام شاعرانی زندگی ءِ توکا برکت مان بکن۔ یا اللہ، نعت بنداں، پھر بنداں۔ یا اللہ، وتی وحدی زبانانی گما، اے اللہ، تئی تعریف کناں۔ یا اللہ، تئی مزنی بیان کناں۔ یا اللہ، نیاز زبان زندگی توکا، یا اللہ، مولانا کفایت اللہ زندگی توکا، یا اللہ، چیز نعت خواناں، یا اللہ، نعت پھر بنداں، یا اللہ، اشانی نعتانا مئے امتانی واسطہ ہدایت ذریعہ۔ یا رب ذوالجلال، یا اللہ، ہرچی کہ خطیباں، یا اللہ، وعظ و تقریر کناں، یا اللہ، عالماں، علماء، یا اللہ، مارا دین ہدایت چراغ میں سینے توکا منور کن۔ یا اللہ، آنی گفتارانا، یا اللہ، آنی گفانا، یا اللہ، آنی ہر ادانا، یا اللہ، مئے امتانی واسطہ ہدایت ذریعہ جوڑ کن۔ یا رب ذوالجلال، یا اللہ، لوگے مردمانی جیسے دلے جائزیں قول و مراد پورا بکن۔ یا اللہ، ورنا، یا اللہ، شباب، یا اللہ، کماش، یا اللہ، منی پروردگار مات و بہار، یا اللہ، تئی دیوانا، یا اللہ، تئی دربارا نشتگاں، یا اللہ، وتی گناہگاریں دامن اتکگاں تئی دربارا، یا اللہ، مئے پادا کچے پیش، یا اللہ، مئے دامن اتکگاں۔ یا اللہ، مئے دامنا چہ پیش، یا اللہ، مئے رحمت پر بکن۔ یا اللہ، مئے دامنا آدا چہ پیش، یا اللہ، مئے دامنا رحمت پر بکن۔ یا اللہ، مئے برات میرا جان اولاد عطا بفرمائیں۔ یا اللہ، یا نیک و صالح اولاد عطا بفرمائیں۔ یا الہ العالمین، ہر چی کہ بی اولادی، یا اللہ، نیک و صالح اولاد عطا بفرمائیں۔ یا اللہ، مئے زندگیانی توکا برکت مان بکن۔ یا اللہ، مارا خیر و عافیت معاملہ بدے۔ یا اللہ، مارا دنیا رسوائی چی بچاریں۔ یا اللہ، ما آخرت رسوائی چی بچاریں۔ یا اللہ، مارا عذاب قبر چی نجات بدے۔ یا ارحم الراحمین، یا اللہ، ہر ماتے اولاد، یا اللہ، مئے براتانی گوہار، مئے گوہارانی برات، یا اللہ، مئے ورنا، یا اللہ، دور و دراز تعلیم وانگ شتگاں، یا اللہ، دین تعلیم، یا اللہ، دنیائی تعلیم، کوئٹہ، لاہور، تربت، دنیا ءِ کجا کالجانی توکا، کجا اسکولانی توکا، یا اللہ، کجا دینی مدارسانی توکا وانگانا، یا اللہ، تو آنی جان و مال و غیرت و عزت و آبرو حفاظت بکن۔ یا اللہ، مئے جان و مال و غیرت و عزت و آبروانی حفاظت بفرما۔ یا اللہ، مئے توکا اتفاق پیدا بفرما۔ یا اللہ، اتحاد پیدا بفرما۔ یا الہ العالمین، مئے تمام مسلمانانی عالم رحم بکن۔ سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. آمين، آمين. اللہ پاک۔